معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت امام حسین سن پتم نظر ٲخری نظر حسینن مان نظر کرنے یزیدی کاروانس حسینن مان نظر کرنے یزیدی کاروانس کن وشان وہ سائی بانس کن تو پنس اہل خانس قرن بت آسمانس کن خدائے مہربانس قرن بت آسمانس کن خدائے مہربانس کن قرن درود نانس کن نبی آخر زمانس قرن بت آسمانس کن خدائے مہربانس کن قرن درود نانس کن نبی آخر زمانس حسینن ما نظر کرنے یزیدی کاروانس کن وشان وہ صاحبانس کن تو پنس اہل خانس وشن اکبر جوانس کن تو اصغر بے زبانس وشن اکبر جوانس کن تو اصغر بے زبانس کن قرن سرخم قرآنس کن خدائی امتحانس وشن اکبر جوانس کن تو اصغر بے زبانس کن قرن سرخم قرآنس کن خدائی امتحانس حسینن ما نظر کرنے یزیدی کاروانس وشان رود پوئی پانس کن ہلال و لامکانس کن وشان رود پوئی پانس کن ہلال و لامکانس کن کرن آخری نظر دینی مبین کس گلستانس کن یہ وسیع حضرت امام حسین سن پتم نظر وشف حسینیت یہ اخ پیغام عالمس واضح اخ پیغام حسینیت عالمس واضح اخ پیغام حسینیت دین کی حضرت حسین اسلام حسین ذات باری سن مشیت سرداری ذات باری سن مشیت سرداری جیت سری چھ قیام تستام حسینیت عالمس واضح اخ پیغام حسینیت دین کی حضرت حسین اسلام حسینیت حسین دمان سر مگر سوئی سر چکا حسین دمان سر مگر سوئی سر چکاوان دین اسلام تھوک مقام حسین یہ بھی شہادت دین حق قائم تدائم تھو یہ بھی شہادت دین حق قائم تدائم تھو تبھی دین کوئی آغاز کو انجام حسین یہ دس شہادت دین حق قائم تدائم تھو تبھی دین کوئی آغاز کو انجام حسینیت عالم سواجہ حق پیغام حسین اس کا مثالہ چھا ہلالا دوری اسلامی اس کا مثالہ چھا ہلالا دوری اسلامی اشسار کی باپو چھوٹ انام حسینیت عالم سواجہ حق پیغام حسینیت دین شیط حسین اسلام حسین